Yani panzîn nîne. Xwedê yekî le 2 saeta 3 saeta yekî bîn ava sagina panzîn xana. Bigav ke 2-3 rêzî ya dor zivrê. Çi panzîn xana tu çêş kêmî 2-3 saeta de mîniyetê da. Em xir soyek taksî ne bijana bas soyek taksî. Yani hemiyek minnet nav sıraya da. De biraz ziyan heraf meketiye. Xwedê wextî ekîn yani xirek ew nevêt xudan dawam û iştiraka hemî dir. Xwedê yekî le yani bigav şû le welatî عالم فقیر بی یعنی تنشه عالم سیار کی تکسیا دبیجن گرانه و پانزین جیولادن یعنی ویدستاری هم نشین شول کن و چه شول دیج نین یعنی بکن نه بس بود. نه خود با من صرف از بارگی تینم اب خوش شولی نه درو جازت من نپه فایده مجی خرب پانزینت که خود 11 لتر مب 10000 کرینو که سر عل و اصلا نفر 5 لتر نماینته دست ناگ ناگ هم مال پی. از سپیده هاتیم از سرابیت دو سه ریزی وگاوه. حتی 2 ساعت 3 ساعت من من سرای ما اشتراک تینم نشه نه ام معیشت خوب تاکسی ود برینی ام حس کن حکمت حلقه بو ما بو سایق تاکسی ها بینتن یعنی یا سایق تاکسی پانزی خانه ها یا دریاشین بو تاکسی ها توزیع کرد بس هر دو سه روز جاره کرد تهران ها ما همی اشتراک تینم همی پیویا تاکسی ها و من ناصرفتن. خودی نفر دست خود داره که 15,000 این تو چیزا خوبه خودی بود تناسبه بود 5,000 مینن. اما چه دعایه؟ هنده 15 خانه 600 دانه، هنده 15 خانه 900 دانه. هر 20 سر بود طبیب خودی بود تناسرفت.